a shout. Oh, there's Dabanka playing left back tonight, actually. We're going to watch Fennydon tonight, aren't we, Chris? Fennydon centre back tonight for Al Ahly. Some changes made tactically by both coaches. Fennydon, sorry. Is he keeping hold of the ball? Me and you, we blab on about it in every game, having a centre forward holds onto it. He does that. You don't see it anymore, though, do you? No, but it makes a big, big difference. No, it's only into the fourth minute, but the Saints in the flow of the game, aren't they? They're on the ball. They're playing like the home side, aren't they? Romarinho. He pulls it away with his left foot and it curls away. If he tries to hit it with probably his outside of his foot, you know, it'll probably go in towards the far post, but it's a good chance. You usually expect. Yassir has been busy on that left hand side, trying to feed Rashid off in behind the Romanian though. Michel. It's not really got that. I mean, we're comparing what we're seeing at the moment is Al Sadd, Laquia, looking at the likes of those, Ryan. It's not one of those games at the moment. It's, yeah. Pass towards Romarinho. Michel in acres of space, just playing it across the back. Shot zone comes on now. Changed. You've changed. Since being over here, I bumped into a Nash the other day and he had an awful. She gets his striking, but straight in the keeper's hands. When he came to him, he just tried to flick it on the outside of him, but just a little bit too much on it. Can they get back into the game, Al Ahly? Chris, they look anything like it? They can do. More forward passes from him. Ziyech at the moment got to 42 points. This is the fact. They're not going to get brought into. No, no, 40. Ziyech I'm talking about. Oh, right. 42, just. Yeah, that would have been exceptional, but he's. You know, he does really well in those positions there on that left-hand side if he goes through. He always has an end product and was just unfortunate that time. Really trying to cause problems to Algiers. It's there. Ooh, for you. Kate Anili finding Romarinho behind the banker again. Michel right on the halfway line. Talks about not being the best back four for Algiers, not the strongest that back four they've put out. Algiers. Trying to create something. Maxud's got the ball in midfield, just lays it out to Michel. There and out wide. Show the full back. Strange shot by Maxud on Keita that time.
Once again, plenty of possession for the green shirts of Al Ahly, but side to side. Inviting pressure on. There's Mufta pushing forward down that right hand side. Michel gets the ball. Did he make a move? Just not taking enough chances, are they, Al Ahly? They do it. It's, put it this way, it's no harm to move an extra 3 yards forward, is it? Yeah. You know, and that's all it is, really. It's having the possessions good enough, but you're not doing absolutely nothing with it at all. Al Ahly. Too tight, Romarino. Trying to play the 1-2 with Moeen. Easily dealt with by Al Ahly. It stays the trouble's not over for Al Ahly. Eventually cleared the ball. You guys think they've got too much for that though, Chris, wouldn't you? I mean, you look at Wakra. Five above Al Court, yeah, that'll be enough. Possession, but you know, you can't take it away from them winning 1-0 this game. Now Al Ahly pushing forward. But Al Ahly, if you really need points, you know, you've got to try a lot harder than this and do a lot more, really. It's not, it's pretty disappointing, really, isn't it? Mm. Nice Chikawi. Romino breaking into midfield, just trying to get Abdul Kadir. Not really have much of a touch here. The ball over the top. This is what it's troubles. Not bad. It's not bad. It's not you think with the form of LGH going into this game, you thought, hang on, Al Ahly, if you're up for it and you can cause problems to LGH, maybe you can get 3 points, but it's not really been the case at all. And it's so disappointing because how much possession they've had. They've had, what have they had possession, Chris? 60%. 60%. That LGH. Pressure that time from Moeen in the field for El Jaish, trying to disrupt the play. Move to Romarinho. Romarinho just dropped. فوز على الوكرة بهدفين محمد عبد الله الغائب عن هذه المباراة سجل هدفين ومنتظري وعلي أفريدون فوز على الخور بهدف مقابل لا شيء يوني شوط المباراة الأول السرية يتقدم بهدف مقابل هدف واحد كرة بتصل الآن أحمد السيد سبقت هذه المباراة الشوط إفرام العوبة لم تكلف الأهلي هدف آخر كرة بتصل الآن لمصلحة النادي الأهلي وصلت الكرة عالية وطويلة للأمام أحمد السيد وصل عند ياسين مرة أخرى اتخلصت الكرة عادت الكرة مرة أخرى أحمد السيد أعادها للخلف ضغط عليه والكرة إلى خارج أرضية الملعب كبيرة والجارفة هنا بقطر كرة بتصل إلى الأهلي عالية وطويلة للأمام لمصلحة النادي الأهلي دابانكا
الى منتصف الملعب احمد السيد للاهلي على اليسار عادت مرة اخرى تصل الكرة على الجهة اليمنى الان امامية لقى الوصايا الاخيرة والتعليمات الاخيرة كرة ملعوبة الان عالية اتخلصت الكرة على حساب من اعتقد انزل لارضية الملعب دابنكا للنادي الاهلي لاحمد السيد استلام من احمد نظرة تمرير محمد جمعة بيلعب الكرة عالية للقائم الثاني دابنكا خلصها والكرة تصل عند احمد السيد الان كرة مرتدة للاهلي تحفز اي لاعب تحفز اي مشجع انه يخرج ويصل للملعب ويتابع بهذه الاجواء الجميلة اللي اقل ما يقال عنها بانها لندنية لكن نحن لسنا في لندن ولسنا في النمسا ولسنا بستايل ياسين الشيخاوي وبطريقة لعب ياسين الشيخاوي لا تفكر ان تقطع الكرة من امامه فقط ابعد الكرة او بالمعنى العام يخرب تصل على الجهة اليمنى وبعد ذلك الأخوية بخمسين نقطة ودعوني أتحدث في حديث جانبي عن المباراة سعود العذبة قريب جدا قريب جدا وهنا محاولة فيها خطورة لكن الكرة من دابنكا إلى حارس المرمى عامر لأن الأهلي في أي لحظة سيعود بالمباراة ويسجل هدف كرة ملعوبة بالرأس تخلصت في صار بنسبة 100% وغوميز كان يسيرة من ركلة الجزاء المهدرة موعد في آخر ثمانية دقائق في آخر ثمانية دقائق ولون الكرة تصل لمصلحة دابنكا نقلها على الجهة اليسرى علي بن وان علي بن وان علي بن وان يلعب الكرة عالية طويلة للأمام ياسين الشيخاوي دراغوس خلصها وأبعدها مباشرة دابنكا إلى أحمد السيد أحمد السيد إلى خليل خليل كرة ملعوبة عالية وطويلة فيها محاولة تصل عند تصل الكرة عن طريق اللاعب فريد دابنكا فريد مرة أخرى هجوم يوسف آدم يختار الهجوم أصبح يلعب بثلاثي في الخط الخلفي فقط أحمد السيد هو الموزع من اللحظات يفكر في الفوز ويفكر في الهجوم حتى يعني أستطيع أن أقول بأن فكر في لمصلحة السلية المباراة شدت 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 في الدقائق الأخيرة شدت الكرة تخلصت عند أحمد تخلصت الكرة بعد ذلك إلى غانم غانم بيلعبها باتجاه تيمور تيمور أمام دابنكا دابنكا يتفوق على تيمور يتفوق على تيمور والآن الكرة سعود العذبة كرة ملعوبة الآن عالية وطويلة للأمام رأسية تصل مرة أخرى عند دابنكا وأحمد السيد بعد ذلك بالرأس مرة نقاط أموره ستكون عالي العال عالي العال كرة ملعوبة من أجل الوصول إلى النقطة 25 من بوابة النادي الأهلي الوصول إلى النقطة 5 في أرضية ملعب اللقاء في المقابل يبحث أو أتحدث النادي الأهلي يبحث عن الوصول إلى النقطة 26 وتقليص الفارق أكثر وأكثر من أمام خامس الدوري نقاط في الجولات القادمة نعم لدينا السلية الخور الخرطيات الماضية والفريقين والأمور لا تزال بالتعادل السلبي تكافؤ كبير
تقارب في النقاط أيضا على الصعيد الدفاعي والأرقام حينما تتابع وتشاهد الجولات الماضية تجد أن الكرة إلى مشعل الأهلي في ثلث ساعة يقترب أكثر من شباك أم صلال رغم أنه لم تكن هنالك من محاولة علي فريدون في خط المقدمة لدى النادي الأهلي كرة بتعود لفريد دبنكا واصل لدى عامر الدوسري ثلاث محاولات للنادي الأهلي كانت اثنين منها لأحمد عبد المقصود ومحور ارتكاز هو اللي تقدم واقترب وحاول بأن يصل لشير يعيد الكرة مشعل إلى فريد دبنكا هو يعيد الكرة من أجل بناء الهجمة بصورة أفضل من أجل إيجاد طريق أفضل لشباك بابا مالك فريد دبنكا يطلع كرة للأمام علي فريدون في صراع وكذلك على التنظيم الدفاعي بعد مغادرة جواد حناش دياب العنابي سقوط للاعبين على أرضية الملعب شاهدنا اللقطة التي كانت ما بين الشيخاوي وجواد حناش وعلى إثرها غادر اللاعبين إلى خارج أرضية الملعب نقلة محاولة الاستلام من علي فريدون علي إهلال يحاول إهلال يقف على كرة إلى بالأرضية المواص في الاستلام تسديدة وفريد دبنكا متى ما تحرر إثارة أكثر سخونة من جانب لاعبو الفريقين بهذه الصورة بلا أدنى شك أن الأمور تستمر بأداء متوسط والثامن العربي يعني قريب والعربي سابع بصلال ثامن بصلال ما وده بعد كثير ما وده وطلقاته مش علي مبارك أرضيته لعبت بهذه الصورة ليس كما ينبغي الأرضيات تحتاج إلى تركيز أكبر من جانب مشعل مبارك على شباك عامر الدوسري الأهلي 71 استحواذ 29 تأتي لأم صلال الأمر الذي الأمر الكبيرة والسنوات الطويلة هذا الحارس المخضرم أكبر حراس الدوري يا ما شاء الله ولطالما ما كانوا هنالك حراس هم من يرتدوا شارة القيادة وشارة الكابتنية على مر السنوات في الوسط يعيد كرة لدى علي محمد علي محمد بازمان إلى ساقبو ساقبو لا يقدم هذا الاستحواذ وهذه السيطرة سلبية في كرة القدم ما في سيطرة سلبية يعني بهالمصطلح لكن في ألعاب صافرة عليها تجربة تتكلم في الهاندبول كرة اليد صافرة خلاص في السلة عندك 30 ثانية ما تقدر تصفر الحكم ويقول لك استحواذ يتلقى العلاج إثر الإصابة التي يعاني منها بالاشتراك مع دياب العنابي دياب يلعب الأرضية لكن أيضا فريد دبنكا المرتد الأهلي شوف الآن اللقاء سلمان الفلاحي لأن اللعب توقف في أكثر من مرة بإصابة اللاعبين ولعل أطولها كانت حالته لم يجد صعوبة في الإمساك بكرة محمود المواز مرة نشاهد هلال ومرة بثلاث دقائق عندنا ثلاث دقائق متبقية على نهاية شوط اللقاء الأول تجد الكرة تصل إلى فريدون إلا وتجد ضغط من أكثر من لاعب لدى لاعبو أم صلال خطأ من فريد دبنكا كم من الوقت البدل الضايع سوف يحتسب سلمان فلاح اصطدام ياسين الشيخاوي وجواد حناش كرة طولية تعود شوط شهد الكثير من الالتحامات أخرت بدايتي شوط اللقاء الثاني ما بين الأهلي وأم صلال في الأسبوع 20 للدوري
شوط لقاء أول سلبي والشوط مضى بكل ما فيه شوط لقاء ثاني. ذكرت أما بداية الشوط اللقاء الأول أنه إن كان من هدف سوف يكون من كرة ثابتة. هدف لدينا لقاء وهنالك الخور مع ميفر، بينما قمة لقاءات الأسبوع العشرين الموقعة المرتقبة ما يفريدون، حاول بابا مالك لكنها في الشباك. يا له من شوط ثاني، يا له من شوط ثاني، شوطه الشوط يا لها من مواجهة. شوطها الأول كان بخيلا، شوطها الثاني أبو عادل شفيك زعلان؟ فريقك وعادل علي فريدون في ليلة غياب مشعل، يظهر علي فريدون، الكرة لدى مجتبى جباري، بابا مالك يخرج بتوقيت مناسب، شوط ثاني سريع، لدينا 57 دقيقة لاعب تبدو دول. تشعر ان اللي جو في شوط اللقاء الثاني مو هم، مش هم اللي كانوا في شوط اللقاء الاول. يعني بين الشوطين قد قاموا بتعليماتهم وقد راوا شوط اللقاء الاول، لذلك تحسن اداء ثلاث حالات تسلل واحده لهم مصر الاثنين على الاهلي من خلال 73 دقيقه لهذا اللقاء. شوطه الأول لا شيء فيه يذكر، شوطه الثاني حضرت من خلاله العديد من الأمور. بس الدقائق اللي مرت، هدفين، لعب، فرص جيدا في خط المقدمة، بس علي فريدون بعد خروج الشيخاوي، هذا عمر إبراهيم حاول بالمرور لكن مغامرته وصلت إلى للنادي الأهلي. ربع ساعة أخيرة نقترب من الوقت الذي الهدف فيه لا يمكن تعويضه، والهدف فيه يكون بمثابة تأكيد لثلاث نقاط في رصيدك. مين اللي يجيبه؟ مين اللي يجيبه؟ بصلال ولا الأهلي؟ أحمد عبد المقصود. أن الأهلي لا يستطيع التسجيل بهدف ثاني. الاهلي بلا مقدمات. زمن اللقاء عثمان محمد الاهلي وام سالم خليفه، سالم يحاول التوغل، الكره البينيه فريد دبنكا، مدحت مصطفى يمرر الكره الى اسماعيل، الخطا نفذ، الارضيه جاءت، ساقبو يعود للتغطيه الدفاعيه، النقله الطوليه محمود المواس وحيدا، احمد عبد المقصود وسط الملعب، ادخل في ثوانيها متابعينا الاعزاء، التعادل زين ما بين ام صلال والعميد. نعم تعادل زين ولا تخسر، وشكلها تعادل 1-1. واحد ايضا طرد لاعب من الشحنيه هو ناصر سعد، وطرد لبدرو وابراهيم ماجد وبغداد بنجاح مهاجم ولاعبي نادي السد. النهارده يوسف العربي سجل هاتريك من براعم وناشئين نادي الريان، ولاخوه طبعا موجود ايضا عبد الحميد، غير اخوات اخرى او اخرين موجودين في انديه اخرى في لعبه كره اليد. نادي هو سوريا، نسبه التهديف والحاله بتاعته مش هو سوريا السنوات اللي فاتت. طبعا ضربه الراس من جديد، دابنكا المدافع في صفوف النادي الاهلي في قلب خط الضغط، ادي مصعب خضر وادي مايكل لاودروب اللي لعب لثلاثه من اعظم انديه العالم الساحلي وعمره 20 سنه. ادي على طول من جديد تعود مجددا اقصى اليسار، استلام بالحركه ووقوف تغيير الاتجاه بشكل ممتاز من اوسكار. يا سلام عليك ولد مشعل مبارك، مشعل يرجع ورا الى دابنكا يغير اتجاه اللعب بانتشار عريض اصلا كويس، الانتشار هو سر نجاح هذه اللعبة. لكن خلينا نعتبرها 4-3-2-1 في فتره طويله. ادي سوريا لان ال 2-1 هم قاعده المثلث عبد المجيد عناد وجارسيا، وراس الحربه هو سوريا زي ما احنا شايفين دلوقتي كده في الصوره. دانيال جومو جاي عشان يضغط، بيضغط الريان في الخط الامامي، ضربه الراس على طول لكن تنزل على الارض سهله قصيره، قافل عليه مشعل مبارك، محمد علاء من تاني
محمد علاء عرضية قصيرة عبد المجيد عناد شوف الثقة اللي عنده الولد شوف الثقة ولكن ياخد ضربة ركنية بذكاء كبير جدا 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 اللي بيوجدها الولد رغم صغر سنه لكن ما شاء الله عليه متربي صح متربي صح في مراعم نادي الريان ومن أسرة وعائلة الموهبة فيه نجح إن هو يمررها له بشكل أيضا ممتاز دابنكا علي قدري السيطرة 52% مقابل 48 لصالح نادي الريان